كم زيوم يمتمجدنا ونكمرحنا قالسنا موجتنا ون أفلت تدرخ من تانك خون كم زيوم زولو مهران يوم حاجة سجرنا نخيط لنا مو كبري قبوم سلسة خون أيه سلزي كم تي تجايز ولو وانوتي نايتي هذا فاي ملختي نوقع له مدرخ قطعنا عندما تي أفزلو ملأت قوعي بسممعنته حيل عمامة عيشنا مدباتنا تناخر من قدي نفسرح خناتي بزاو حلفنت مسرت نلعب شو عالتورحي أو سرحتنا تنكسرت سلسنها تاينا قبر يتانيحو زبل بغربة مسانا كم تزول خو تكنيكاليم سنموقتها ومسرحتي مسانا نامروح لك خالد زخولو كافتم عنتو تأصخهم مهران توساقي مسانا ون دكتور أتخلتي كافتا أبو جمرنا الماضي بيوس عتاد تكالات خدنا ينكيادون اللوات بحالات توصلنا إيش يتريون أيلوتن تاين تمثل زبل ما ورهك بنا ملا ودكتور لحد حديركم يلي بحالي أو نقوصل الخونة قطعا بمبل مارش شمونتا مخنيات ياو كعلاو زبعالو زي بسلام صحنا قولي دلي مخنيات مارش 80 لما أنتي قطعا خوينو في الليل أي فلوي تمكرو لوز معلت زي لما أنتي ياو بس ترينا خوفيلنا تاش منقبر قدم كبل دادويت مايكرو فاينانس لمجمرا جزي سرح خجمرت له مارش 8 مخنيات غيرو أو عدو قدام لسه دك أنشتيو لقحيو أفتي جزي سوب بزعوا لقح نير لما عندهم بزعوا لقح فلي الجورجن أشعو 5 أرشي 100 أرشي وسدا أي نوسدي زخول جنزب تاكن جورا للكركري نيرو 5 أرشي أتا توسد نيرا 100 أرشي حزن دقنا يونا مليونات قداينا نوقع لنا بليونات مو إنه يجنت مارش 8 عبي بعال بمخانو أخبرنا يخن حلف سل الجباء كعب حكم إلى جمري دلي كاو بمغتصال ياو زحيل عمام قدم كبل بخلتي شامبر بمتحوار سفيح منقصاص لا سرحي صنيحو ولا اوان كينات جميرو تاي كمص يخلو تاي صقمات كفطر يخلو زقصالي دحر كينات ون فلاي افتي ولق زفر افتي نغادا محبرسب كفطر لخل صعنتو تايلو مس تفراليو محبرسب كفلي مس ناي دغون حويسكا ياو ديسكشن يكايد نيري دحار دحري وعلي بريتوريا بقدامنت تللو شجر تمايتكا حاد ممايت دوكمنت حيسكا سلملكتهم اكلات خيركا ايو ديسكشن تخايدو عبي وعلاء تخايدو اب اديس ابابا خوزي لعل حدا لعل 50 سب توكيل خيد نيرو مس كلهم لملكتهم ناي فيدرال منغستي اكلات ياو ديسكشن اكايدو افتغيزيسو كاونيو نا 18 ورحي ناي منوح نا منوح تيكونس بانكتات وي دما مايكرو فاينانس كعجسا بيرو بانكون كعجس بيرو بانك كاباتن لحلو نجر له ساتن كلون توالاشو لقح مطنو وسنيو السوق عجسن مالتي كم قصصر ساتن دما كعجسو لمن لتحبرت السب أقدر أجني هنا بايزو للدلائق عجسو إين ليدلائق جن كي عجس هاي خلاين مالتي كعجس هالخلا أمنجو تم بانكتاتي أمنجون تم تلقحتي كل الخل ركبيو حرف ركب تهليو أنت ترتيرا كي خداوني خلاين سلازي نا 10 شمون تورحي كما تتلو قلتيفكم لقح بلقح خدقفيو نيرو تحسب كل سيكترات اب حرشا اب اندستري اب دققتنا نعشن اب سيرفيسز كلن مالتي لقح وسدمو قلتيفو ريكفر غيرو ويدا محاويو لقح ملس ايت حساب نيرو اوف كورس 14 خميتي كافتنا عام للقحنو لعلي 14% كي توسخالو لون هقلو زي اجن الفلي بفلي التجراي التهوت يكونتي
تتأميرا لكل إثيوبيا تويا عامي 100 بليون لك حنت خوينا نس لم زمن سكع 114 بليون نملكح مسل هون مالتي بفولي جن تجراي أو كينات سلالنبرة برساس سلالقاتمو لزوم حبر سوزي بفول إيو تريد كجبر نيرو كندوزي لأكل انتهي بكن زيك جبر الكنيل والعينة بوليس خدقف نيرو أي تجبري ولو إن جن تلقى أحمد ستلا تنلحالف فاخلت عمتات كاب شديش سنة شديش تسك أخلت نبتي أميس كع شديش سنة نبتي تشعت بيلين إيان بتن بنك تلقى أحتوا هيون زي حويت كم سيخ اللي فتيهم تعصر شمون تورحون بخمزي باخينو مالتي توسنا أفويت هايونا نجار خواني خالي أفتح عصر شمون تورحي نيشينا من نوح نجار سل النورو مالتي زين زي مستفترة كاتيل انتهي مسيو تاجيز اللي أخلت مسكرة سلسة ورح مسترفع متجلنا عتفتيرو أفتح محبرسة تم بانكتات مايكرو فاينانسون ما استنكك يا مهاب جميرة لخلو ورقة مصحف جميرة من اللي تعرفون جميرهم زين كالي تأجم كيف التر علات 10 شدشتا بقى أطرا فرنجي تحساس ناي مودة 10 شمون تورحي نيرو بدحريقة لا تبلاشو لقح تأتيو بقى تسالع عداقة خوصي خيلي سلازي عداقة موصات تجميرو ناي تقراي غزاوت كله لا عداقة توصيو كبير لخونا ناي غزاوتي قلولاو لافت فاينانسون كشجر لخل لتي ايكونوميون بخوم قلولاو كفتر لخل عينت كفتر لنا خيلي يبل حيسكا ايو دحار منقصاص تجميرو مالتي كندلك قال بكل اللي تجميرو او كل لملكتهم اكلات كلهم مبرهي تواهيو ايو بوانانت ناي كلل غيزاو محدار ملو مجلس تواهيو ايو لبيرحو واحد ملو مجلس تواهيو كاوزي تواهيو ايو ندغنا خنقصللنا توعلا تواهيلو I mean to discussion አዲስ አበባ ኸይና ማለት እዩ አዲስ አበባ ኸይተለ እዚ መጀመሪያ መይ ተገይሩ አጀንዳና ፈሊና ሸውዓተ ነጥብ ሒዝና ኢና ኸይድና ሸውዓተ ነጥብ ሒዝና ሓደ ሙሉእ ብርሰት ለጋጠሞም አካላት አለው ትግራይ ኩላ ትግራይና ነው ገለለና እዚ እዚአቶም 100% ውድመት እንተሃልይዎም تلتلقحوا لقح كدمر تلو تأكل ولد كدمر تلو قطعات كل على لهم خللو سلستي النجارات مالتي كالاي بخفال قدات لو صحهم أكلت له تم بانكتات يفلط عين دنبينيان أو صنعتوني فلتي نايزاتهم دغنا انتنا اسا ولدهم يلعن تخفال عنوت لقاطمون كحساي وهبهم which is تولد اللي على له مالتي تي وانا ገንዘብ ቅጽዓቱን በተመሳሳሊ ሳልሳይ ለተወሰነ ጉዳት ለጋጠሞ ቢዝነስ ኮይኑ እንቅስቃሴ ስለሌለ ነበረ ኩሉ ነገር ስለተዓጸወ ናይዚአቶም ወለድ ይልዓል ኢልና ኢና ድልና ታራውዒቲ ፍላይ ካብ ልሰርሑሉ ነበረ ቦታ ብምክንያት ጦርነት እዚ ተፈናቂሎም أو كالي خاوي النورو which is كافت نبرتهم كهافت نبرتهم تفلاليهم للو أمن تكوناتهم مخوان لي فلتوا مالتي نايزي أتوم لقح مسولدو مسكس عاتو خلا على خلالو أنا قيدنا حمشاي مس investment ستتحازو أو كيد النورو سأن لقح تطولو ولو قلتيفو لقح بمهاب الساتهم لا بسرح قلتيفهم كأتو فلاس ندقنا عنوت لقاتهم قلتيفهم ريفاينانس خجبرو ويدما ناي بانكي ناي مايكرو فاينانس اገልግሎት ክረኹ ልብል ይት ሓደ ለቀረበ ካው ሸርሻይ አማኸሉ ምስ ኤልሲል ተፈጠረ ፀገም ናይ ፎሬን ከረንሲ ወይድማ ናይ ወፃኢ ሸርፊ ይስአን ስለልነበረ ሓደ ሱቅ ቅድሚያ ክወሃብ ናይ ግብሪ ጉዳይ ተአከበ ግብሪ ክልዓል ሳልሳይ እንደገና ብፍላይ አፍቲ ናይ ኢንቨስትመንት እፎይታ ጊዜኡ ሓሊፉ ስለነበረፍቲ ኩናት ጊዜ እንደገና ለትግራይ ክረአየላ ከለሎ ልብል ለሓዘ እዩ ነይሩ መበል ሻብዓይ ግን እዚ ኩሉ እስካዕ ንገብር
ግዜ ስለ ለኣኸለና 3 ወርሒ እየን ሓፀርቲ እየን እስካዕ ንማየጡ ዳርጋ ሓንቲ ወርሒ ኸይዳ ነይራ 2 ወርሒ ተሪፈን ማለት እዩ ልኽንማጎቱ እውን ግን ግዜ የለና እዩ ግዜ ተሓዘት ሰብ እንድሕር ላብ ጨረታ ኣትዩ ጨረታት ሓደ ናይቲ ሓደ ክገዝእ ሓደ ላብ ከቢድ ዝኾነ ቁልውላ ባእሲ እውን ከምፅ ይኽእል ካልኣይ ናይ ገዛ ዋጋ ዳውን ክትሕት እዩ ናቶ ቀዲሞም ዝሸጡ ሰባት ነይሮም ፈሪሖም ብርካሸም ሸይጠሞ ስለዚ እዚ ክነድሕኖ እቲ ናይ ምዕጋስ ግዜ ፎርቢራንስ እዮም ንብልዎ እዚ ክወሃበና ክእል ኣሎ ትዕድል ልብል እዩ ተጠይቑ እዚኣ ልመን እያ ቀሪባ ልምልከቶም ኣካላት ገንዘብ ሚኒስተር ያው ኣቶ ኣሕመድ ሸዴ ቀሪቡሎም እዩ ለብሔራዊ ባንክ ኣቶ ማሞ ምህረቱ ካብ ማክሮ ኢኮኖሚክ ቲም ኣምባሳደር ግርማ ብሩ ካልኣይ ትጠቕላላ ንገብሮ ስራሕትና እውን ክቃላጠፉ እውን ልምልከቶ ኣካል ከም ዶክተር ኣብርሃም እዚኣቶም ብሪፍ ተገይሮም እዮም ልምልከቶም ኣካላት ኩሎም ማለት እዩ ዘን ኣብ መወዳእታ እንደገና እቲ ሓይሊ ዕማም ተፀዊዑ ሓደ ዓብዪ ዲስከሽን ኣካይዱ ምስ ብሔራዊ ባንክ ፕላስ እንደገና ምስ ማክሮ ኢኮኖሚክ ቲም እሳቶም እንታይ እዮም ወሲኖም ሓደ እቲ 14% ነበረ ናይ ልቃሕታይ ስሙ 18 ጌርና የለና ኢሎም ሽዝ ግን ስቲል ለሃገር እዩ ለትግራይ ብሄነ ይኾነ እዩ ካልኣይ እታ ፎርቢራንስ ሓንቲ ዓመት ወሲኽና ኣለና ኢሎም ካብቲ 18 ወርሒ which is ካብ ዕለት 16 ዲሰምበር በቋፅራ ሚን ካብ ታሕሳስ ጀሚሩ ምስ ባንክታት ምስ ማይክሮ ፋይናንስ ብምርኻብ እንታይ ይከኣል እዩ ያው ናይ ምንዋሕ ስራሕቲ ምስራሕ ይከኣል እዩ ማለት እዩ ስለዚ ቀልጢፉ ላብ ሕረጃ ክመፅእ ዝኽእል ገዛ ይህሊ እንድሕር ብምትእማን ክስራሕ ክኢሉ ስለዚ እዚኣ ሒዝና መፂና እታ ወረቐት ደንጉያ ነይራ እታ ወረቐት ግን ፀኒሓ እንደገና ዝተኸፈተትሉ ኩነታት ኣሎ ማለት እዩ ምስ መፃና እውን ወዲያው ምስ ክልል ምምሕዳር ኢና ዲስከስ ጌርና ካቢነ ፀዊዑ ያው ክቡር ኣቶ ጌታቸው ካቢነ ፀዊዑ ዝተወሰኑ ኣካላት ኣብኦም ማይጥና ንሕና እውን ትልበፃሕናዮ ኩሉ ነጊርናዮ ግን እንታይ እዮም ኢሎም ሳቶም ኣብ ክልልኩም እውን ክስራሕ ዝግብኦ ነገር ክስራሕ ክኽእል ኣሎ ፀቕጢ ግበሩ ድፍኢት ግበሩ ስለዚ ናይታቶም ምትሕብባር ናይታቶም ታይሱም ምግባር ኣድላይ እዩ ዝብሉ እውን እዮም ሓሳብ ሂቦምና ነይሮም ብመሰረቱ ንስኣቶም ዲስከስ ጌርና ሳቶም እውን ናይ ድጋፍ ወረቐት ተፅሒፉና እቲ ወረቐት ሒዝና እንደገና ተመሊስና እታ ናይ መጨረሻ ልበልናያ ላብ ጠቅላይ ሚኒስተር ቢሮ ኢና ኸድና ምክንያቱም ጉዳይና ናይ ማክሮ ኢኮኖሚክ ጉዳይ እዩ ናይ ጠቅላላ ናቲ ኢኮኖሚና ናቲ ሲስተም ብምሉኡ ጉዳይ እዩ ካብ ልቃሕ እውን ዝሓለፈ እዩ ስለዚ ረእዩልና ኢና ላውና ይምፀኒሕና እዘን ህዚ ኣብ መወዳእታ እታ ወረቐት ተመነላ ማለት እዩ ያው ኣብ ጠቅላይ ሚኒስተር ቢሮ በፂሓላ ማለት እዩ ስለዚ ሓደ መዓልቲ ያው ቆፂሮም ክፀውዑና እዮም ዝብል ግምት ኣለና እቲ መፍትሒ ክንረኽቦ ንኽእል ናይ መጨረሻ ልበልናዮ ጫፍ ናይ ፌደራል መንግስቲ ትላዕለ ኣካል ኣብ ጠቅላይ ሚኒስተር ቢሮ በፂሐሎ ማለት እዩ ስለዚ እቲ ኩነታት ሕዚ ኣብ ከምዚ ኩነታት ኢለ ኣሎ ቀልጢፍና እታ ሓንቲ ዓመት ትብል እውን ብምንታይ ክትድገፍ ዝግባኣ ብፋይናንስ እያ ትብል ስቲል ግን ፋይናንስ የለ ህዚ ልቃሕ እንድሕር ለይብሉ እተን ዕንወት ለጋጠመን ትካላት እንድሕር ክህነፃ ለይከኣላ ፋይናንስ እንድሕር ክቐርብ ለይከኣለ ትርጉም የብሉ ባይዞ ድሮ ሓደ ዓመት ካብ ታሕሳስ 16 ጀሚሩ 2 ወርሒ ዳርጋ ኸይድና እኒና ማለት እንደገና ላብ ንእሽተይ ነገርና ላወረና ንመፅእ ኣለና እቲ ኩነታት እውን ክንሪኦ ተለና እንታይ ይመስል ልብል ባይዞ ቅድም ክብል ንሕና ክነብል ተለና ብዛዕባ ልቃሕ ናይ ቅድመ ህዚስ ከመይ ክንገብር ልብል እዩ ነይሩ ብድሕሪኡ ባይዞ ነገራት ብጣዕሚ ተቃይሩ ብሃገር ደረጃ ብፍላይ ትልካየድ ዘሎ ሪፎርም ብጣዕሚ ከቢድ ዝኾነ ሪፎርም እዩ ካብኣቶም ውሽጢ ኣብ ፋይናንስ ሴክተር ዝግበር ዘሎ ሪፎርም እቲ ዝዓበየ ሪፎርም እዩ እቲ ሪፎርም እንታይ የምፅእ ኣሎ ተኢልና which is ብስፍሓት እውን ክንማየጠሉ ስለ ዝግባእ ምክንያቱም ክብደቱ ከቢድ ስለ ዝኾነ ዝቐፃላይ እቲ ማሕበረሰብና ኣብ ልቃሕ ጥሒሉ ኣሎ
أفتو لقاح توسيدكم ما قلقلين بانكتات أنجيرن لقاح مسولد لو ينفلين ينحزنوا قلقين لقاح أي من لقصعات له لتليفونين قلقين بانكتات جن تلقاح له تولد له بلاس عندنا تقصعات له أنتو بتعمل حمق نجر عندنا وتقصعات وانا جنزم مستولد كابيتالايز الجبر له لاو دميروم مالتي لدمرو دميروم اندحر ولد غيرهم له لقدده كبيد ولد يخفل له كبيد قصعت يكون له مالتي كافت عدا خوص يخلي قليل سلازي عدا له ايكونومي تنا تغرا ايكونومي ريت لنا هذه كاب غيزه لاو غيزه لاو سخه 3 بليون نولو نيرنا حزي لعل بصيحو غنا خوسخي المسل تكايدو بمنتاي كوسخي يخل كلتا بطعمي عبيت نغا ثلاثه عبيت نغرات لو تفطر هذه حدا ناي قطبا ولد وسخلو بيراو بانك بايزوي كاشو 10% يوسخي افتن بانكታት ግን ናይ ገንዘብ ሕጽረት ስለለሎን መብዛሕተን ከቢል ሆነ መጭንናቅ ስለለሎን ድፊት እውን ኣሎ ካብ ድሕሪት ከይፈተዋ ማለት እዩ ገንዘብ ምግዛእ ጀሚረን ኣለዋ ገንዘብ ክገዛት ኣለዋ ብ18% ይገዛ ብ19% ይገዛ ኣነ ዲፖዚት እዩ ተቀማጢ ኢለ ኣይወስደይ ባይዘው መንግስት ለውጾ 700 እዩ ለቁጠባ ساتن هزل جزء له جنزب جن بيشارة عندهم اسك 10% الجزء نيو 10% ولد جزئين كندا يكشت على لتو نجاري 10 شديش تي 10 شو منتي 3 خميت للو ولد كلب سرو تي وصائي كبيد جورمو investment البالك متى يغلي داغ منصت البال بتعم خبيد الجورم سرح سنة البهال بقليل خنفتحين خلي زقباب البهال من هالوقت توصلنا مقناس نجر كم تسخل مخنياتهم نابرا لا خاوده تخيدو بزوح شماتاي نبره لو لتحت شماتاي سلال ملس ياو تافت عداقا مرقع خمص يخل توصلنا جنت خناتات جنازي تولد زيغير والله قال اي تاغيرم الله حسن بانكتات ولدن للعلي سقيلن الله ليجمتا بانكتات 4% لوسخ الله بحد غزي مالتي اتوسخني ገንዘብ እንደገና ተወለድ አፍቱ ለሐለፈ አው ዝዕዳ ይኑለለናውን እዩ ለሐውስ ለምንታይ ተተውሂሉ ዶክመንት ባዕሉ ክንፍርም ተለና ቀድምና ወለድ ክትቀይር ተላ ባንኪ ከም ድላይ ክትቀይር ከም ትኽእል ይልገልጽ ስለዚ ገለገሊን በቀጥታ ከ14 18 ገይረን ኣሎ ለው 18 ተወሳኺ ካልኦት ቁሉላዋቱ ወነለው ማለት እዩ ስለዚህ እዚኣቶም ክድመሩ ተለው ታይ ኮንሉ ሕዚ ናይ ምልቃሕ ገንዘብ ናይ ምልቃሕ ወፃኢና ይውስኽ ማለት እዩ እዚ ወፃ ክውስኽ ተሎ እንደገና ሕዚ ካብ ደገ ክነእትዎ ንኽእል ኣቕሓ ብምሉኡ ክባር እዩ ፍላይ ማሽናት ክነእቲ ተኮይና ብጣዕሚ ክባር እዩ ሕዚ ነእትዎ ማሽናት ምስቶም ቀዲሞም ለኣተው ቅድመ ዓማውት ብርካሽ ለኣተው ኣብ መላእ ሃገር ለለው ማሽናት ክወዳደር ኣይኽእልይ ወይ ሰምሪቱ ለደጋ ብርካሽ ክሸጥ ኣይኽእልይ ምክንያቱም ዋላቲ ናይ ሸርፊ ለውጥት ሃለዋ ለወፃኢ ነውጾም ነገራት ሆነ ሓጋዛይ እናሃለወስ ለኣና ክሕግዝና ይኽእል ለትግራይ ምክንያቱም ንገዝኦ ለለና ክባር ስለዝኾነ ማለት እዩ ስለዚ ኣብ ርእሲ ትዕዳ እዞም ከምዚኦም ለብሉ ክውሰኹ ተለው እንደገና ዘፈር ናይ ፕራይቬት ሴክተር ዝበሃል ናይ ትግራይ ክልዓል ብጣዕሚ ይኸጽግሞ ኣብ ርእሲ እዚ እንታይ መፅእኒ ማለት እዩ እዚ ናይ መንግስቲ መፅእ ኣሎ እዚ ናይ ሸርፊ ላዕሊ ይበፅሕ እዚ ህጋዊ ዝኾነ ሸርፊ ኣብ ዝቐረባ ብሄራዊ ባንክ ለባንክታት ለቐረቦ ሸርፊ ታራይ ለላዓለት ተጫራቲ 141 ቅርሺ የቕርቡ ተን ባንክ ባዕለን ማለት እዩ ባንክ ብ141 እንድሕር ምግዛእ ጀሚሩ ካብ ብሄራዊ ባንክ ኔክስት ታይሉ ልመፅእ ኣሎ ሕዚ ትግለሰብ ግን ካብተን ባንክታት ክወስድ ተሎ ምናልባት ብ160 ዶ ብ100 ገለ እዩ ብቐጥታ 160 ከይብሉካ ይኽእሉ እዮም ኣብ ኣሰራርሓ ኣለዎ ቀሊል እዩ ኣብ ጌርካ 160 ከም ተብፅሖ ማለት እዩ
كترفا سلالقبا بزوزنيو عينة تجازي لمتص ماشين كباريو طعمي بزوزنيو تجازي لمتص اتوات كباريو زين ناتقراي كونتات لاتو ممكن نردهم تلنا كاوزي بتفليقكم كتريو لقباكم لتقراي بعلو لخاله باكيج يلدليو كومبرهنسيف لخونه which is عبي باكيج عنتو يلا على نيرم مارشال بلان كالوت بلانات كله يخليهم بخمزيهم عينة بلانات دوغيمكا لسرس سريسكا لكحاس كيسكا ايو خلى على خزي ايكونومي تزي كوين غزي ايكونومي لا تنكوالله እንደገና ላብ ልገደደ ጸገም ከእትወና ይኽእል እዩ እቲ ብጣዕሚ ልገርም ግን ህዚ እንደገና ለወጽ ህግታት ነው ኩሉ ሰብ ባዕሉ እናዕል ህግ ለውጽ አየጽንዒ እዚ ለኣብነት ኣብ ትግራይ ልቃሕ ክልቃሕ ተኮይኑስ መዘግጃይት ባዕሉስ 2% ካፍቲ ልቃሕ ልብል ሕቶ ይሓቲቱ እቶት 1% ልብል ወሲኹ እዚ እኮ ኣታዊ እኮ ይኾን ልቃሕ እኮ ይባይዞ ፎርዛት ማለት ተልቃሕካዮ ቅርሽስ 300 ከም ጌርካ ትኸፍለሉ ለታይ ግልጋሎት ረኺብካ ኢኻ ንዶላ ኣክልካ ክትከፍል እዚኣ ግን ተሓይል ዕማም ብቐጥታ ምስ ቻምበር እውን ሴንሲቲቭሊ ከይድካ ምስ ጊዜያዊ ምሕዳር ዲስከሽን ተኻይዱ تا 2% الجزء ساسبند نقرا نصنح حي ايتوهايل تا 2 تتوسخا ግን ላፍታ 18 ንብሎስ ወሰኺዩ ሞተን ባንክታት 18% ገዚአን ክሸጣት ኮይነን ብ22% ክሸጡት ኮይነን ከምዚ ለለ 3% ተወሲካሉ which is flat እዩ ካው ምናልባት ማዓት ወጻታት ክሉ ይኽእል እዮም ደማ ሚርካስ ጠቅላላ አዋና እንቅስቃሴ ከይህሊ ምንም አይነት ናይ ኢኮኖሚ እንቅስቃሴ ከይህሊ ልገብር ምዃኑ ምርድኡ ጽቡቕ እዩ ማለት እዩ ስለዚህ እንደገና ንሕና ተዝሒዝና የና ጽርዓን ቢዮንድ ትታይስሙ ቢዮንድ ተህዝነ ልዕሎ ልቃሕ ምስራዝ ወለድ ምስራዝ ዚ ቅጽዓት ክልዓል ምግባር ካብዚ ኣቶም ብልሓለፈ ብስሩ ዚ ኢኮኖሚ ዚ ብኻሊእ ደጊፍካ እዩ ክልዓል ኣሎ ኮምፕረሄንሲቭ ዝኾነ ሶሉሽን ሶይል ከም ሃገሩ ክራዩሊ معاتنا ريفورم بوليسታት لوصلو توم بوليسታት بمولهم عنتو كمت لغلص نورون ناي تግራይ ተሳትፎ ውሕድ ስለነበረ ተትልውን ኣነ ብዙሕ ክሓልፍ ነይሩ ኢሉ ልግምት ይኒ ولا ተትል ወፍቱ ክልናስ ኣይ ትግራይ همزያ ነይራ ያሞ همزያ ገወርላ ልብል ከም خሊ ኣይ ግምት because ከም ዓይነተ ተመክሮ ስለሌለ ማለት እዩ ብልኾነ ግን ብፉሊ ና ትግራይ ኢኮኖሚ ና ትግራይ ናይ ቢዝነስ ኩነታት ብፉሊ ክረአ ክኸለሎ ዳውዚ ግን ተዓቢ ዓንቃፋይ ኣብ ልኾነ ናይ ማክሮ ኢኮኖሚ እንቅስቃሴ ኣብ ልኾነ ኢኮኖሚ ዓቢ ዓንቃፋይ ልባሃል እንደገና ሰላም እዩ ሰላም ለይምህላው ድሕንነት ለይምህላው ኣብ ትግራይ እኮ ኢንቨስት ልኽትገብር ከቢድ እኮ ህዚ ምክንያቱም ኣይትግምቶይ ድሕሪ ዓመት ሲ ትግራይ ታ እዩ ድሕሪ ሓደ ወርሒ ድሕሪ 2 ወርሒ ድሕሪ 6 ወርሒ ሲልካ ክትግምቶ ኣጸጋሚ ማክሮ ኢኮኖሚ ኩነታቱ ኣይፈልጥ እዩ تنا سلام كونتات بقى بالسوشيال ميديا تعبليلو حبرتسب او كونفيوجن نيا كله كل صوتو له ناي تግራይ ኢኮኖሚ ትግራይ ባዕሉ ስለዚ ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ኮምፕረሄንሲቭ ዝኾነ ሶሉሽን ታይ ክነምጽእ ክንከለለና ልብል ጻዕሪ ይግበርሎ ተወሰኽቲ ዝኾኑ ነገራት ካብዚ ምስ ሓለፍና ልክዕ መልስ ምስ ተሰምዐውን ምስ ዓለም ለኸ ኩነታት ከመ ጌርና ነተኣሳስሮ ንኽእል ሕሰ ፈጢሩ ዘሎ ንዓለም ለኸ ኩነታት እውን ባዕሉ ብዙሕ ጸገማት ተፈጢሩንዮ مستناي ترامب ادمنستريشن ممصو تاي كنقبر نخل لبل سفيح توسخي ديسكشنات لا تخايدو خياديو بلخونه قلت وسكع هذا اللي خدناه زي المسل كلكم يدري